نازک امام پکار دے کنا کوئی نہ کونین سردار خو بخبل امام دا انبیاء امام دا اولیاء امام دا اسکیاء امام دا اسکیاء امام دا اتقیاء امام او دا اولیاء امام نے کونین سردار لب جنازک درود وائے اول کرب دا دوار جہانو دا سردار جنازہ کے اہل بیت والا عرضی آگے حقداران نے اہل بیت ناری نو زنان رائل دوار جہانو دا سردار دا جنازی مبارک پر سب کے والا سب والا لیکن امام نشدرے حضرت علی حیدر کرار فرمائل کہ اے زما اہل بیت و محمد رسول اللہ دے جنازے پر سب کے درود آئے سوق اہل بیت درود شروع داسمان ملائکانو فرمائل الہا مونگ دنیا تا پریدا اہل بیت دا جانان جنازہ کئے دا رحمت للعالمین جنازہ کئے دا شفیع المذنبین جنازہ کئے دا دوست رب متین جنازہ کئے نو اے اللہ مونگ لے اجاز راکا چہ دا جانان جنازی لمونگم لار تغدی چدہو اسمانونا فرشتگان رالل قدسیان رالل ملائکان رالل او دا دوار جہانو دا سردار مبارک جنازے تولاری ادرین کا ربان پیریان راغلا دا بیابان پیریان اغی جڑو کلا مونگ دا نصیبین پیریانیو دا زنگلو پیریان دا لرو منزلونو پیریان دا زنگلونو پیریان دا دریابونو پیریان دا غرونو پیریان مونگ دا ہو ایمان و یقین محمد رسول اللہ خولیو اگر پیغمبر کہ مونگ پہ اللہ پہ جنت مونگ تے جنت خودو مونگ تے مغفرت خودو مونگ تے نعمت خودو مونگ تے عظمت خودو مونگ تے راحت خودو مونگ تے متابعت خودو مونگ تے طاعت خودو مونگ تے زینت و زیب و زینت کو خودو یا اللہ مونگا دخپل ملگر سر رازو او دا جانان جنازے تازری آواز علی پیریان دم دا جانان جنازوں کے خوب جنازہ کے بپ جانان درود و سلام وائے فمحمد رسول اللہ میں بے شمار سکون و درہدل بے شمار جنازے و شلے لیکن امام پکی نجدہ آخر کی صدیق اکبر راگے او اغی سکون جوڑ کو او ددوار جان و سردار بے امام جنازہ داشوا سوچ جوائے ددوار جہان و دا سردار جنازہ نہ شوے نو پکے امام نو سو کوئی چن جنازہ شوے دا داغی دلیل دارے سپونوں کے صحابہ کرام والا ملائکان والا دا بیابان پیریان والا زارا و زوانان والا او پا جانان دا دا جنازے مان لکے درود و سلام وایا دا دا جانان مقام لے چپ جنازہ کم درود و سلام نے زما محبوب پر درود و سلام خوشحالی گے سلام چی جنازہ صدیق اکبر ادا کرا نو بیائے او فرمائل کہ اسے ہوا ہے مدینہ منورہ کے دفن کو او کا مکہ مکرمہ کے دفن کو او کا بیت المقدس لے اوسو کا مسجد نبوی کے دفن کو کا مسجد قباء کے دفن کو او کا جنت البقیع کے دفن مرگر و داللہ توائے صدیق اکبر ددوار جہان دا سردار دا سکونت دا پارا دا آرام دا پارا دا استراحت دا پارا تر قیامت یوزے خوخے چاپا کلے کہ ددوار جہان و سردار پکم کور کی میلاد سے دے ام اغا کور لبے یوسو جانان بوم اغل تکے دفن او التبور لمزار جوڑ کو کیا وے جنان
مسجد اقصی کے بے شمار نبیان دفن دے، مرسلان دفن دے، اولیاء کرام دفن دے، ددوار جہان سردار با مسجد اقصی لیوسو اور روزے دھر بے التا تیار شے چوے چنا جنت البقیع بہرورو کہ تمام مسلمانان تر قیامت پہ مبارکہ او شرافت ورطہ حاصل سے چارے جنا مسجد قبا پکار رہے زکچے اولے دازے جوڑ کرے رہے جانان پا سفر کے راہ روان او پا سفر کے مسجد قبا جوڑ مسجد قبا کے بے دفن کیا ہوتا سوے چا سوے وہ صدیق اکبر ادرے دا اغوے زما پا خدا قسم نے چھ زما سترگے پٹے شولے سترگو کے بیوشی راگ للا زڑکے میں بیوشی راگ لا ددواو جانو سردار راتو فرمائے چھ ماو مغلتا دفن کا شرطا چھ ماروح اللہ تصفار لے مادہ بی بیائش صدیقے پا کوٹا مبارک کے قبر مال جوڑ کا صدیق اکبر رضی اللہ عنہ چکل بیان کو صحابہ دے ایمان کو صحابہ وسر اتفاق کو او دوار جان سردار لبا اس قبر مبارک دبی بی مبارک پکور کے جوڑی بیاد دوار جہان دا سردار یاری اولا یاری غار سور ویچ دوار جہان سردار لحقم خوخ کرے دے او شقیم خوخ کرے او پدے دروازے چے اول سوک راگے کدا لحق ماہر راگے او کدا شق ماہر راگ جانا لبو مگش سڑے خبر گوئے چکتلے حضرت ابو طلحہ راگ ورسر بل شاگر راگ ورسر بل ملگر راگ وہ ابو طلحہ تا تدس چل رہا دے وہ ماتا قبر کے دلہت چل رہا دے دکونین سردار ابو طلحہ رضی اللہ عنہ قبر کے لحد مبارک جوڑ وبلال سایار بنا کی گی ننتا نروانی ننتا نجدا کی گی حضرت شغران رحمن دکڑے یا رسول اللہ مبارکہ استاد بدن خورا دا عرشنا اعلانا دا عرشنا بالانا دا عرشنا اتقانا دا عرشنا اہدانا دا عرشنا اولانا دا عرشنا اجلانا اے زما محبوبہ زما خو نور وز کے نکے گے او یو یمانی صادر را سرے محبوب قبر مبارک کے بدر تا اغواچو تر قیامت پہ اسے گا اے محمد رسول اللہ غلاما جانان تب قبر کے د جنت باغ جوڑے گی وہ زمانم چ جانان بد قبر پہ منز گئے د جنت پہ باغ کے اسے گے د جنت پہ چراغان کے بوسے گے وہ زمان محبت دارے چ زور تد ملنگے او د غریب صادر غروما لاندے ورطا لحد کے صادر خور کا او دوار جہان سردار راک لے اس بے خبر دکھلے وہ بی عائشہ صدیقی ننور دخو گورا وہ بی میمونے ننور دخو گورا وہ بی ام سلمے ننور دخو گورا بی زینبے ننور دخو گورا بی جوہرے ننور دخو گورا خیری دیدار دے بیاد جانان وہ دعا رخصار تر قیامت بندیوان یو طرف دا غوغا دا غنانا ہوگا بل طرف دا غوغا دا ناری نہ ہوگا او دل دا حسنیر کرمین خورو کی ناز دی بی بی فاطمہ زہرا گوری شب جانے تھے نواز او لحد کے ورلکے سرخ کے دوار جہان سردار محمد رسول اللہ مبارک بدن لحد کے خو صحابہ کرام دعا کئی بستر گو کے رازے خود دوار جانو جانان پس تبے لگئی خود اللہ مندگار سو خخت پکار دی سو تبے پکار دی سو خاضی پکار دی نو کچ خاضی او خختے روڑے
دے جانان لحد تے قطار گئے دے جانان مغ مبارک در قیامت اب دے لحد پا خور مبارک ہو او دے لحد پا چمان باندے پٹی رب کریم ننبا اسرائیل علیہ السلام آسمان تا دے جانان اعلان ہوئی جبرائیل امین علیہ السلام بنن خبگان ہوئی نن محمد رسول اللہ مبارک زانوری صحابہ کرام جاری پجانان بانے خور بار کرے فاطمہ بی بی سرگے وقی اور منگے کرے چدے طرف دے دوری ہولی دے خور ویرے حسنین کریمین یہ دل اثر آروان وبجور عاشق زخو یتیم شما خوزما پا بجان نن صحابہ کرام پا قبر لحد کے خور راڑے واقعی دا قبر مبارک حضرت انس رضی اللہ عنہ والار دے بی بی فاطمہ ورتوئی چی وآنسا تاخد محمد رسول اللہ دش پہ خدمت کہو دے دروازے خدمت کہو دے سحر کے خدمت کہو دے ماخام کے خدمت کہو دے دوارو جانو سردار پا سفر کے خدمت کہو دے حاضر نو تم فتوارو جانو سردار باندے خورے ورڑے دوارو جانو سردار لور مبارکہ مازغو یہ کار پریخ دلی ونیدہ نندغ مسبیل نیدہ دا بدن یہ دا ہجران لمبی دی دا بدن یہ دا جدا ہے اور دے حضرت انس دوئی چھے صحابہ کرام تو ہوا ہے پر ذرن خوشحال کے او زمان پا بابا جان خور ولا اور صحابہ کرام زدر دا گور باہت حسنین کریمین گوری او زمان پا بابا جان خور مبار کے زما پا جان خدا دا پار کے خور مار حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پجڑا شو اگا اوہ کے دعوائے چھے اے بی بی جانا ماں دا محمد رسول اللہ لخد جگر جانا ماں دا محمد رسول اللہ نور بصر جانا ماں فریاد مکوا دا محمد رسول اللہ قانون دا اللہ قانون ذکر پی خور ورڑو گھڑی زمونگا دزرنو نبی نساسے سلام دے چھ قبر مبارک تیار شو فاطمہ بی بی رامن نکران او دا قبر مبارک سر دا ادرے دا صحابہ کرامو تیوے پڑڑ شے زیو سو خبر دا جانان قبر سرکو ما دکاوین سردار مبارک الولانا او پا قبر باندے ورگزار شوا قبر باندے پنجے خخے کرلے دا قبر دا جانان دا قبر مبارک نے خور راواز لاس کی نیولی دی ورد گوری بیغا خور راواز دے او پا مخی واجولے اگا خور مبارک بیا پس پیک مو بوئی کرلے حیدر کرار ورتوئی وفاطمہ اے دا جنت سردار ہے زبان دا بچو مورے دا حسن و دا حسین مورے دا محمد رسول اللہ دسترگ توڑے دا محمد رسول اللہ دا زڑتا گورے دارا تو آیا کہ دا بجان دا قبر مبارک نہ دے خورم واغستا اگا دے بیا پس پہ موکے بوئی کرلا دارا تو آیا کہ دا دے سا حکمت او دا دے سا فلسفوا بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ورتوی حیدر کر رہا اسد اللہ و اسد الصدارہ خور نذکر واغستے چتر قیامت خلق العبرت زمان دا بجان دا قبر مبارک خورم خوی بوئی دے بیا بی بی ادرے دا یو شعری ہوئے شعر کے لگیا دا ماذا علی من شم تربت احمدی ماذا علی من شم تربت احمدی اللہ یشم مد الزمان غوالیا سپروارا اگو مطلع زمان دا بجان
روزت ہر دراشی دا روزت ہر نخور والی آگا بوئی کی نو قدر قیامت نور خوی بوئی نوی دا کوئی بوئی مرل کافرہ دا بجان دا قبر مبارک خور دمر خوی بدار دا دخلق کی علی حیدر کرار ورطوی بی بی راجو داشا بلال لاغل دے او دا قبر دیدار کئی داخر دیدار دے اس دا دیدارو کنو بلال روان دے بی بی فاطمہ زہرا پردہ اختیار کرا جدا شوار تدوار جہانو دا سرار مبارک دا قبر سر دا بلال والارے قبر مبارک دا ویا رسول اللہ زما زانتا نا قربان شاہ زما روحتا نا قربان شاہ او پا قبر مبارک باندے ورپرے وطا حضرت حیدر کرار بلال دویرا پاسا بلال وینا نند جانان فقبر اوخ کے دویوم نن پہ قبلی اوخ کے وروم نن پہ باران وروم نن پہ ارمان وروم نن پہ درمان وروم نند محمد رسول اللہ فقبر ملک بریدا بلال فقبر مبارک اننگے امخ کے خودا او دا جانان فقبر جائے تمرے اوخ کے تویق جدا بلال دسترگو کو ذرا دا قبر مبارک خور لندیش بلال نزا کئی چه و بلال رب دا پار پاسا نکنوے ما دا وفادار یار نمجدا کوئے ما دا غمخوار یار نمجدا کوئے ما دا محمد رسول اللہ نمجدا کوئے بلال دل ننہو چھ سر پورتکا حضرت ابو ایوب انصاری راگے قبر مبارک دولارے یا رسول اللہ یا حبیب اللہ و یا نبی اللہ ما خود ہجرت بجبا ولیو کہ اللہ للی گلوی چھ یا اللہ ز غریب ما یا اللہ ز فقیر ما یا اللہ ز مسکین ما ننغد سور لقنس بو میں مدنی منور تراغلا خلق ورل گدان علالے خلق ولو خان علالے مل مستیا ورل گئے خدا یز غریب ما دا اللہ درگاہ تا اوخ کے لے گلے ما خوب اوخ کو گٹلے ما خوب جڑا گٹلے اے دا اللہ محبوب ما نجدا شوے پا قبر مبارک یا مخ مبارک لگاؤ او ابو ایوب انصاری پا جڑا جائے تم اجائی چکلے سر مبارک روچت گو نو دا قبر مبارک آگا خور مبارک پمخ مبارک پورین خطوے خلق والا سندلے او دبوے پریدے زمان دا جانان دا قبر خور ماتا دا جنت موئی کو امبر دے تل تک چا قبر مبارک کل تیار بلال سرک گزارا گزکے دا زمزم بندی گزکے دا کوثر بندی گزکے دا مشک و امبر بدی ویدای و بادشاہ رہی گلے زید اقبل یار پا قبر باندے وروما بلال اگد گزے اگد مشک و امبر اوبو پہ چھلقو کرے ورطوے زمان یارا زمان دزل قرارا زمان دزدر گتورا زمان دزل کگورا زمان دجن بہارا زمان پسخ دگیارا زمان محبوبا زمان مطلوبا کت زمان دی دنیا نلارو جدا شوے زمان دی قسم وی چیزب مدینہ کے فاتین شما نبا کسو کیوں گر زمان نبا دروازو کیوں گر زمان نبا جماعت تراشما نبا محراب تراشما فکم محراب کے چے جانان والا او نبا غازان خانہ کے ادرے گما فکم آزان خانہ کے چے بمازان کو خلق ورطوی و بلالا اذان کوان اذان
زبان مپریدا نوے مکہ جب ماوے اشہد ان محمد رسول اللہ نو زبان محبوب دا طور ظلف جانان دا واللیل ظلف جانان دا والضحا رخصار جانان اغمزدار جانان بما تا مخامخ جلوہ نماؤ ما بیددن کو نمحبز کا آزان کو زمان قسم لی جب بزان نپری کما تالو بزان لسوری کما زان بگونگے کما خود جانا نبہ بکلم ز آزان کما بلا روان مدینه منوره تشاشا تگوره او دا آواز کئی چه ود اللہ محبوبا یا رسول اللہ چه تد دنیا نلاره نظم ستا دا خار نلارما خلق من لک صدیق اکبر دوی چه علراشا بلال دا جانان کسی پریخو دے دا جانان دروازے پریخو خلق جرگ جوڑکا صدیق اکبر لڑالا او دا بلال مخترا روان علکی دا بلال لاری انسائے دا جانان جانان لے دا محبوب جانان لے دا خود جانان غلام دے پا اللہ گران دے پا پرشتو گران دے پا عرش گران دے پا فرض گران دے پا بنی آدم گران دے پا لوح قلم گران دے اے پا عربو پا جنبان دے گران دے ورشید بلال لارون سے بلال واپس را روان خلق چلا صدیق اکبر دے بلال منگرانی ولد محترم دکان کا تیار ساتیدہ کیسٹ بتائشتہ اہل سنت والجماعت کیسٹ مرکز پشتی کے سخانے دکان نمبر 2 کباڑی بازار سے خور خار کے فیض اللہ سرا ملاوی کی دلتا دیدی کیسٹوں اور تقریروں میں ہر رقم کیسٹ کے بتائشتہ ملاوی کی شکریہ. بلال منگرانی ولده خواجاری صدیق اکبر راشو منت زاری ورتشورو صدیق اکبر راش او حضرت بلال نے سر مبارک رواغس او پخبل خیق مبارک کے ورتے بلالا لگن دے صبر اختیار کا دے جانان دا وطن او خار نموزا وصدیق اکبر دزرگی نمی نسازی زباغ منبر تسنگ گورم آگا خار تا بسنگ گورم بلال پا جگو جگو جاری اوزی طائف طرف تا روان دے دا شام طرف تا روان دے دا مدیان طرف تا روان دے او بیا با مدینی تران شما سوچ بلال رخصت جو رضی اللہ تعالی عنہ بلال خلال دلتا عثمان ذی النورین خفرے حیدر کرار خبرے فاروق اعظم خبرے درے ہوئے وشلے چد جانان بہوازکی او سرے والار دے او دا جاری پجرا کے داواز کئی یا رسول اللہ بیاواز یا نبی اللہ بیاواز کئی وا حبیب اللہ حضرت علی اگر کھرارا بہر شو چھے اے دروازہ کے مہمان ددوا حجاب سردار تا آواز کے وائے سور تا وائے اور دوائی ماں گناہ کرنا ماں خطا کرنا ماں ناروا کرنا دجانان درگاہ تراغلما چھے ارہ لدہ اللہ در کی معافی اغاری بخن اغاری ذاللان بخن اغارما چھے اللہ نرہ لزما محبوب بخن اغاری ماں باللہ معاف کی دل راغلما چھے محمد رسول اللہ مال بخن اغاری حضر کرار وردل راشا چھے دا جانان دروازہ در تو خیمہ دا جانان قبر مبارک تیرا روان
امام حسن یو خودت، حسین بل خودت، علی حیدر کرار بل خودت، او دغه ملمو مسافر پجڑا شو قبر مبارک تولار. یا رسول اللہ، قرآن عظیم کے اللہ فرمائی چسوک زما د محبوب درگاہ تراشی اللہ نہ بخنو غاری او اللہ ورلا بخن کئی نو د جناب رسول اللہ پخلو پا وسیلو پا خاطر بورت بخنو کی. یا رسول اللہ مالا اللہ نہ بخنو غارا دغتیں گے چکلب جڑی او چگی والے چ مالا اللہ نہ بخنو غارا. نو زما د محبوب د قبر مبارک خوا کے ناستے او دا ورتوی محبوبہ د قبر مبارک خور سر ناستے صحب درگاہ کے ناستے دیر شڑلی دوبارہ ستا پا درزیشو دیر شڑلی دوبارہ ستا پا درزیشو اس کمیں دے در رحمت پا دفتر نجدان رب گستا پا غلامانو کی صاحب کما بیا پروا میں پا جنت و سقر نیشتا دامنو چگستا غلامان دیر دی وما دا پارستا پشان بل دل بر نیشتا. یا رسول اللہ تانا قربان شما زستا قبر مبارک دولا مالا دا اللہ نبخنو غوارا. حضرت علی حیدر کرار تفسیری قرطبی نکلی چھ دا قبر دا جانان نا آواز رہا گئے چھ اے اعرابی اے بانگچی اے زمان زیارت چی چھ تا زمان دربار دیدار لراغ لے او زمان دربار سر دے دا اللہ نسوالو کو نمادل دا اللہ نا غستلا مبارک شا اللہ ماپ کرے. یہ گزلو کد دوارو جہان سردار دنیا کیو نہ امم لخیرو او کو وفات دے امم لخیر دے دوارو جہان سردار فرمائے چھ انا فرط لکم ز دنیا نہ در نروان دے زمہق باتا چھ دا جنت تیارے در لوکما. بعض صحابہ کرام ہوئی کستا امت تا گوری محبوبہ نو قیامت کے بعد چرد گوری کوئی دا کوثر غار تراش ہے زبا دا کوثر پکار والا او دا امت انتظار بکوما. یا رسول اللہ کد کوثر پکار نرے نوائی بیا پوشے شد قیامت رزدہ محشر میدان دے تلد میزان لگے دلدا زب اللہ تجارما اللہ نبغوارما چزما اوخ کے مبارکے ستاف دن قربان وین مبارکے ستاف دن قربان اوخ کے مبارکے ستاف دن قربان جان مبارک ستاف دن قربان زان مبارک ستاف دن قربان جہان مبارک ستاف دن قربان تلزز میں ستاف دن قربان تعزز میں ستاف دن قربان تک میں ستاف دن قربان. اے زما پروردگارا دا طول واخلا او الہا دا میزان تلک واچوا او زما مبدغم نپامان کا. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. اے اللہ دا محمد الرسول اللہ وسیلہ زمونگ نصیب کا. اے اللہ دا محمد الرسول اللہ دا دعا زمونگ نصیب کا. اے اللہ دا محمد الرسول اللہ دا وفا زمونگ نصیب کا. عزیزانو د دعا جانو د سردار بیان گویا کے دے دیتا دا وفات راگے منگم دنیا نروانیو تاسم دنیا نروان شام روان دے گدام روان دے میام روان دے مولام روان دے تازوانم روان زورم روان ناجورم روان او جورم روان دنیا نمونگ روان علکی راشی نیک عمل اختیار کئے دا اللہ عظمت اختیار کئے دا
اللہ تبارک و تعالی ریاضت اطاعت عبادت اختیار کے دا محبوب علیہ السلام مبارک طریقے اختیار کے دا محبوب علیہ السلام سنت پزان کے پیدا کے دا جہان بم مزیدار اگر جہان بم مزیدار دا دنیا بم مزیدار اگر دنیا مزیدار تو خدا باندھ قسم نے دا دوارو جہان سردار فرمائے سوچ زمان تابدار شو اگر دزم کا آسمان سردار سوچ زمان تابدار اگر دا تاج و تخواگدار سوچ زمان تابدار اگر دا محمد رسول اللہ یار اگورائی چھ بلال بزان قربان نو بلال باور سرپاس عرصور لام دی ولاوی او چھ عمر فاروق زان قربان ورسر بسنگ ولاد چھ حضرت ابو بکر صدیق بزان قربان ورسر بسنگ ولاد او چھ کلاہ کہ صحابہ قربان نو پجانان باند دمر گران شو چھ پالام گران وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.